گرو ارجن ديو مهاراج جن چون ٿا جاتي تان ٻه ڀيد ڪيو ته تان پنهنجو نقصان ڪندؤ. گر پرميسر ايڪو جان، ٻه آهن ئي ڪونه. گرو ۽ پرميشور هڪ ئي نه. اگر انهي سڪ سان توهان ڀڳوت ڀاو سان پوڄن ارچن ڪندؤ يعني شرڌا رکندؤ انهي ڀاو سان ستسنگ ٻڌندؤ ته پوء ته آها ترنت ڪلياڻ ٿي ويندو. چئو هري رام. جيڪو پرڀوء کي وڻندو آ اهو ئي ٿيندو آ. سيوڪ جو ڪم آ گر چرڻي جاڪا من لاڳي. جنهن جو من گروء جي چرڻن ۾ لڳي ويندو آ دک، درد، ڀرم، ڪشٽ سڀ انهي جا دور ٿي ويندا آهن. گروء جي سيوا سان مان ملندو آ. هتون جو مان نه، ڀڳوان جي نظرن ۾ اهو مان پائيندو آ. گر ڪي سيوا پائي مان. ۽ اڳتي پوئتي ته پوء اڄ جيڪو دنيا مڃي رهي آ، اڄ جن گرن، سنتن، مهاتمائن کي اسان مڃي رهيا آهيون، انهن گرو سيوا ڪئي آ، تڏهن مڃي رهيا آهيون. چئو هري رام. ڀائي گر ڪي سيوا پائي مان، گر اوپر سدا قربان. گروء جو درشن سيوڪ جي لاء ساڪشات ڀڳوت درشن هوندو آهي. گروء جي سيوڪ جي لاء روز جنماشٽمي هوندي آهي. روز، ها روز سري رام نومي هوندي آهي. روز ان جي لاء ڏياري هوندي آهي. گروء جي سيوڪ جي لاء. چئو هري رام. اري سال ۾ هڪ بار جنماشٽمي آئي ته پوء سيوڪ ڪهڙو ٿيو، ڀڳت ڪهڙو ٿيو؟ ان جيئن گروء جي مکڙي جو ديدار ڪيو، آيو سڳنڌ ورتي، آها ان جي لاء ڏياري ٿي وئي، جنماشٽمي ٿي وئي، گرو پورڻيما ٿي وئي. چئو هري رام. شرد پورڻيما جو پورڻ چندر کلي. پورڻ چندرما ست نارائڻ مهاراج تي يا شرد پورڻيما تي يا گرو پورڻيما وارو کلي ته اهو سنسار جي لاء گرو پونم ٿي، شرد پورڻيما ٿي، پر سيوڪ جي لاء ته اچي ڪري نيڻ ڀري جيئن گروء جو درشن ڪيون، ٿي وئي گرو پورڻيما، 365 ئي ڏينهن گرو پورڻيما ٿيندي آهي. اهو به گهٽ آ، ٻه بار آيو ته ٻه بار ٿي وئي. چئو هري رام. نيڻ بند ڪندا آهن ته ڀيتر ديدار ٿيندو آهي، اکيون کوليندا آهن ته ٻاهر ديدار ٿيندو آهي. گر ڪي سيوڪ ڪو دک نه وياپي، ائين ناهي ڪي سيوڪ جي مٿون دک نه ايندو آهي، پر ان کي اسپرش نه ڪري سگهندو آهي. چئو هري رام. گروء جي مهما چئي نٿي سگهجي. پار برهم پاڻ گروء جي اندر پرويش ڪري ويٺو هوندو آهي سيوڪ جي لاء. ڪهو نانڪ جا ڪي پوري ڀاڳ، جنهن جا پورڻ ڀاڳ هوندا، پورڻ ڀاڳ يعني اهڙي ڪرپا هوندي، سمت هوندي، سادگي هوندي، سرلتا هوندي، سنتن جي ڪرپا هوندي، ماتا پتا جي آشيرواد هوندي، گر چرڻي تاڪا من لاڳ. اهو ئي گروء جي چرڻن ۾ پنهنجي من کي لڳائي سگهندو. چئو هري رام.